ڈھیر رش پہلی دفعہ ݙٹھے۔ آہدے میں ہر سپاہی دی منت کیتی ہے، مہربانی کرو مینوں رستہ ݙیو، میں ونڄ کے ویکھاں تاں سہی ہے رش کیوں ہے۔ منت کریندا، بابا تیرے جگر اچوں ہائے نکلسی جے تینوں سمجھ آ ڳئی۔ ہر سپاہی دی منت کریندا، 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 آہدے میں جݙاں آیاں نا اس مقام تے جتھے او عزت آلی بی بی محمل تے سوار ہئی، آہدے شالا میں مر ڳیا ہوواں ہا۔ آہدے میں او منظر نہ ݙٹھا ہووے ہا، او عزت آلی بی بی محمل تے سوار ہے، نور نے ہالا پایا ہوئے۔ آہدا او عزت آلی بی بی کہیں کہیں ویلے کہیں ولی دے لہجے چ ویݨ کر کے آہدی، غازی بھیݨ رل ڳئی ہے۔ مرحبا، مرحبا۔ میں نوکر بابا تیرے غازی بھیݨ رل ڳئی ہے، غازی بھیݨ رل ڳئی۔ او میں دارین قربان کر چھوڑاں۔ مصر سعد دے ٻچڑے مرے نے، بے غیرت اعلان کر کے آہدے، علی دی دھی نوں آکھو اے کوفہ نہیں، ایندے پیو دی شاہی نہیں، محمل توں لہوے، دربار تئیں پیدل ٹر کے آوے۔ مینوں عزت دے منبر دی قسم ہے، جݙاں اس اعلان کیتا ہے، بتول دی دھی بھرا دی سانگ نوں ݙٹھا ہے۔ مرحبا، اللہ ماتم قبول کری بابا، میں نوکر بابا۔ بھرا دی سانگ آلے پاسے ݙیکھ کے بی بی آہدی ہے، حسین تیری مقتل اچ 70 قدم دے فاصلے تے کھڑ کے سر تے قرآن رکھ کے آہدی رہی آں، نہ مار ایندا اکبر لہہ ڳئے۔ او ہئی تیری مقتل، اے ہئی بھیݨ دی مقتل۔ ہݨ اکھاں بند نہ کر، پڑھ قرآن بھیݨ بازار عبور کریں۔ او میں دارین قربان کراں۔ حسین بادشاہ نے قرآن پڑھنا شروع کیتا۔ بھائی اسد مولا زندگی دراز کری، ماتمی ہے، عزادار ہیں، نوحہ خوان ہیں۔ اڳلی سطر میں ویکھݨا جو سید کیڑھے مقام تے ٻیٹھا ہے۔ ہنداں دی دائی ہے، اس سݨے قرآن، قرآن سݨدی رہی ہے، پھر دوسرے سر قرآن پڑھنا شروع کیتے۔ آہدی، شالا میں مر ڳئی ہوواں، اے منظر نہ ݙٹھا ہووے ہا۔ سر آلے پاسے ݙیکھ کے آہدی، اللہ مان، سانگ وݙی ہے، سر چھوٹا ہے۔ جیڑھا سورہ، بسم اللہ کراں بابا، جیڑھا بندے دا ذہن حاضر ہے۔ سانگ وݙی ہے، سر چھوٹا ہے، جیڑھا سورہ رحمان دی تلاوت آندا کردے۔ بھڄ پئی ہے ہنداں دے کول، آ کے آہدی ہے، اپݨا قرآن بند کر، آ میں تینوں قاری سݨاواں۔ مرحبا، مرحبا، تیرے پیراں توں منزل ودھائی آندن۔ آہدی، اللہ مان آکھ، کجا میرے عرش دے وسدے، کجا بازار دے قاری، میرے پیراں نال کیوں پئی رلیندیں؟ آہدی، ہندا سچ پئی آہدی ہیں، بے شک تیرے پیر عزت آلے ہوسن، مگر تیرے پیر قرآن پڑھدے ہوسن مسند تے ٻہہ کے، تیرے پیر قرآن پڑھدے ہوسن کرسی تے ٻہہ کے۔ ہندا دے پاسے ݙیکھ کے آہدی ہے، آ میں تینوں قاری وکھاواں، جیندی سواری ہے نیزے دی چونج۔ اللہ ڄاݨے یار چند بندے کیڑھے خیال اچ ٻیٹھن۔ وطن دا نیاز مند ہاں یار، تاں نہیں پئے ٻولیندے تسی۔ پریشان، مگر مشیت خداوندی سمجھ نہیں سڳی۔ امام فرمایا، ناراض نہ ہو، سلام پھر ولا۔ تاریخ اچ ملدے جو نو دفعہ سلام ہندا ولائے۔ جݙاں امام پھر آکھے نا سلام ولا، اس ویلے ہندا دا لہجہ بدلے، ہولے ہولے ٻول کے آہدی، قیدی نہ ہوویں ہا، پردیسی نہ ہوویں ہا، رت نہ ٻیٹھا روندا ہوویں ہا، میں تیرے تے ظلم کراں، توں مینوں بار بار سلاماں دا پیا آہدیں۔ او میں دارین قربان کر چھوڑاں، ہݨ تیری جگر اچوں ہائے نکلسی۔ سید ویݨ کر کے آہدن، گھبرا نہیں، متاں تیری حسرت رہ جاوے۔ باقر آلے پاسے ݙیکھ کے آہدن، باقر میری کنڈ توں چولا لہا۔ او میں داراں، جی بابا، جی، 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 میں نوکر ہاں بابا۔ علی دیاں دھیاں تیرے تے راضی ہوون۔ شام تھکی ہوئی سیݨ ڄاݨے۔ ڄاݨدی؟ شاباش، شاباش، علی میاں ناراض ہوندے۔ بی بی آہدی ہے، جیویں میں ڄاݨدی ہاں، کوئی نہیں ڄاݨدا۔ ختم میرا بیان، تعریف دے جملے نہ ہوون ہا، میری نوکری نہ ہووے ہا۔ ہندا جݙاں سݨے نا بی بی the لہجہ، تڑپ ڳئی ہے، کن نال منہ لا کے آہدے، بی بی ناراض نہ ہوویں، ہݨ اچا جواب نہ ݙیویں، تیرا لہجہ کہیں نال رلدا ہے۔ شاباش، شاباش، تیرا لہجہ کسے نال رلدا ہے۔ او جوانو، کن نال منہ لا کے آہدی، جے حسین نوں ڄاݨدیں۔ بی بی میرا ایہو آخری سوال ہے، اللہ دے ناں تے ہکے ڳل دا جواب ݙے، زینب نوں ڄاݨدیں؟ بی بی آہدی ہے، ہندا، میرے چہرے توں وال ہٹا، تیری ہائے نکل ڳئی ہے۔ ہندا وال ہٹائے، مٹی تے جھݨ پئی۔ ہکل مار کے آہدی ہے، میں بھلدی ہاں یا علی دی دھی؟ منبر دی قسم ہے، بی بی آہدی ہے، ہاں میں زینب ہاں، تیرے شہر اچ اجڑ کے آئی ہاں۔ قدماں تے ہتھ لا کے آہدی ہے، بی بی نہیں پچھدی مدینیوں کدݨ ٹری ہاں، نہیں پچھدی کربلا کداں پہنچی ہاں، نہیں پچھدی تیرا کیڑھا کیڑھا نقصان ہویا۔ اللہ دے ناں تے ہکے ڳل دا جواب ݙے، او گھن ڳیا ہے۔ ہݨ ماتم کر۔ او جیندی انگلیاں نپ کے ہایا ٹرݨا آپ سکھایا، میں ویکھ رہی۔